وقت دامن دی گنجائش نہیں۔ تہاݙا تے ساݙا ستوں امام موسیٰ کاظم علیہ السلام۔ حالت کیڑھی ہے؟ ہتھاں دے وچ ہتھ کڑیاں، پیراں دے وچ ٻیڑیاں تے ڳل دے وچ طوق۔ ایں حالت دے وچ امام موسیٰ کاظم علیہ السلام کوں دھیاں دا خط ملے۔ منظر کیڑھا ہے؟ دھیاں دا خط چم زندان اندر اکھیاں تے لاوے اللہ راسی بابا۔ آݨا ضرور ہے، پر وطن دور ہے، تہاݙو کیویں آوے اللہ راسی بابا۔ بسم اللہ کراں، جتنے عزاداراں ہائے کیتی ہے، روندیاں ہوئیاں اکھاں دے نال دھیاں دا خط رکھے کڑیاں آلے ہتھاں تے، رو رو کے پئے فرمیندن، تہاݙا خط رکھیساں۔